نن سبا عذابونو سلسله دا کلا کرونا وائرس په صورت کې کلا زلزلو صورت کې کلا سیلابي صورت کې کلا طوفان په صورت کې دا ولی وجہ صدا اللہ رب العزت قرآن کی فرمائے دی ومن ازلم ممن ذکر بآیات ربه اغا کسنا غٹ ظالم سوک کی دلشی چی سوک زما د ذکر نه زما د تذکرې نه انکارو کی مختی واړی عزیزان محترم نن زی پزے مجالس دی جلسے عام دے کنفرنس کیگی د بخاری درسونه دی د ابو داود ترمذی نسائی درسونه دی د قرآن درسونه کیگی خلق اللہ طرف ترابلے لگیگی سوک اللہ طرف تا نرازی علماء پچگو چگو باندے جاڑی فریاد کئی سوک دا علماء خبر ناوری علماء وائی دا کس دا خبر ممنی طول خلق اپس روان دی دا علماء خبر سوک نمانی علماء تذکرہ کول نن سبا پا معاشرہ کی یو جرم جوڑ دے علماء سوک پل امام نگڑی علماء سوک پل قائد نمانی علماء سوک پل لیڈر نمانی دا دا عذابونو طول اصل وجہ دا غدا کلا چه آغا دور کے خلقو دا انبیاء علیہ السلام خبر نمانلا دا انبیاء توہینیو کو انبیاء تحقیریو کو انبیاء بے توقیریو کرا اللہ رب العزت پہ عذاب راوستو نن دا انبیاء دا وارثانو توہین کی گی انبیاء وارثانو مقابلہ کے بعضی دسی خالق ادری گی اقتدار تا ادری گی اگا خالق اگا بے حیائی و دا فحاشین ڈک خلق پس روان شی دا طہارت دا پاکیزگے دا حیا نٹک علماء پریگدی عذاب بولی نرازی دا اللہ طرف نا طوفان نا بولی نرازی دے وجہ عزیزان محترم نن بمونگا پدی عدالت کے طول انشاءاللہ العزیز دا عظم کو دا ارادہ کو چی دانا بعد با دا علماء توہین نکو علماء تحقیر بنکو علماء پسے شانہ بشانہ بولاڑیو علماء مٹا با جڑی گو علماء لاس با جڑی گو انشاءاللہ العزیز دا علماء توہین خوبہ نکو انشاءاللہ تحقیر خوبہ نکو انشاءاللہ علماء تبلار آسانو کبنا بنا آسانو علماء بخپل قائد و لیڈر منو کنے با منو علماء بخپل حکمران منو کنے با منو عزیزان محترم دغا علماء دی دا دوی تاسو قدر ہو کئی دوی استاسو بچوتا صرف تعلیم نہ خئی بلکہ تعلیم سرسرا تربیت ہم خائی تربیت سرسرا پدے سیلابی ریلو کے ٹولو کے مقتع امداد دا پارا دا مدرسے نہ فارغ طالبان دا مدرسے فاضلان اور دا مدرسے محتممین دا مدرسے علماء امداد دا پارا اول صف کے ولار دی سنگا چی داستاسو دا پچو تعلیم کئی تربیت کئی دغشان داستاسو عوام الناس حفاظت ہم کئی انشاءاللہ العزیز علماء صرف ہر میدان کے ولاڑیو چاہے آگا سیاست میدان دے چاہے آگا جہاد میدان دے ہر یو میدان کے با تبلیغ میدان کے با ہم علماء صرف ولاڑیو انشاءاللہ العزیز وعدہ انشاءاللہ العزیز